میں اپݨے یوٹیوب چینل اختر عبرت دے نال سارے محبتیں دوستاں دی خدمت وچ حاضر۔ دوستو، کجھ ݙیہاڑیں کولوں ہک ڳالھ ڳوندھیندا ودا ہم۔ تساں میݙی ڳالھ دے نال تھیسو اور ݙسیسو کہ ایں ٹاپک کوں چلاؤں یا نہ چلاؤں۔ پہلی ویڈیو بݨا کے میں تساں تک کرنا۔ اساݙے وسیب دے وچ کجھ اکھاݨ ہن، جیڑھے ساݙے پوری سرائیکی دے وچ اکھاݨ ہن، کجھ چنڳے انداز تے پیش کیتے ویندے پن، کجھ کو نیگیٹو حساب نال ہوندن۔ اکھاݨ جیڑھے ہن ساݙے او مکدے ویندن، جیندے وچوں تساں آکھ سڳدو ککھیں کوں کن ہن، کندھی کوں کن ہن، یا آہدن پرائی جنڄ تے احمق نچے۔ اے پراݨے اکھاݨ ہن نا، پرائی جنڄ تے احمق نچے، یا وت آہدن اٹھ وݙا تھیا تے مترݨ نہ سکھیا۔ توں کیرھے باغ دی مولی ہئیں؟ اے ساریاں ساریاں چھوٹیاں چھوٹیاں ڳالھیں ہن۔ ہیں قسم دے ڈھیر سارے اکھاݨ ہن جیڑھے ساݙی سرائیکی زبان دے ہن۔ او کہیں نہ کہیں وچلے ڳالھ ڳجھی دے وچ اونکوں سݨایا ویندے، پرلے بندے کوں شمع ماریا ویندے۔ ڈھیر سارے ہن پئے۔ تے اڄ کوئی نہ کوئی ٹاپک نال میں تہاکوں ولا اڳوں تے ڳالھ کرنا۔ اوندے چھوٹے چھوٹے جملے بݨا کے تہاکوں ݙسینداں۔ مثال دے طور تے، اٹھ وݙا تھیا، اڄ the topic چلو لا گھنوں، اٹھ وݙا تھیا مترݨ نہ سکھیا۔ کہ اٹھ دا اے نسبت نہیں کیتی ڳئی، ہک اونکوں سامݨے اوہی رکھیا ڳئے، اٹھ جانور رکھیا ڳئے، لیکن او سمجھاوݨ واسطے رکھیا ڳئے۔ اساں دوستیں کوں او کجھ، یعنی کہ شمع مار کے، شگانت ݙے تے سمجھایا ڳئے کہ فلاں جا تے اساں مسٹیک کریندے پئے ہیں، فلاں جا تے غلطی کریندے پئے ہیں۔ جیندے وچوں ہک مثال دے طور تے ہے دوستو، اٹھ وݙا تھیا، مترݨ نہ سکھیا۔ ہک دیہاتی ٻال ہووے، او ان پڑھ ہووے، پڑھیا لکھیا ہی نہ ہووے، لیکن انہیں کوں ماء پیو دی تربیت اینجھی چنڳی تھئی کھڑی ہوندی ہے۔ او جوں ہی کچہری اچ آوسن، السلام علیکم کریسن، ݙو ہتھڑ سلام وی کریسن، اگر گلاس وی پیش کریسن پاݨی دا، بسم اللہ کر کے تلی تے ہتھ تے چا کے، چاچا جی، ماما جی، بزرگو، تساں گھنو، اے تربیت دی ڳالھ پئی ہے۔ بعض ٹائم اینجھے ہوندن، وݙے پڑھے لکھے ہوندن، جنہاں دی کم از کم نی matric, F A, be A, M S تعلیم ہوندی ہے، او کریندن، ہاں یار ٹھیک ہے، جوں ہی وچ انہاں کوں جگ کولوں پکڑن، انہاں کوں آکھن، ہاں یار اے پاݨی پی۔ ٹھیک ہے، اے مثال اتھاں ٹف پاندی پئی ہے کہ بھئی ہک چھوٹا دیہاتی ٻال ہے، چھوٹا ڄݨ ہے جیکوں بلوغت اچ ہی نہیں ہے، اونکوں پتہ ہے۔ اوں وݙے پڑھے لکھے نے پٹھے ہتھے نال پیو کوں، بزرگ کوں کچہری اچ چا کے تے ہیں ڳالھوں آہدن، اٹھ وݙا تھیا، مترݨ نہ سکھیا۔ ولا باقی اے تھی ویندا ہوندے، کوئی کہیں کولوں پیسے آ ڳئے ڈھیر سارے، اللہ نے اونکوں رزق ݙتے، اللہ نے انہاں کوں مال ݙتن، منجھیں ݙتن، گاݙیاں ݙتن، جیپاں ݙتن، بنگلے ݙتن، کوٹھیاں، ہر شے اوں کولوں رزق وسیع تھی ڳئی ہے۔ ولا اوندے وچ غلطی کیڑھی تھیندی کھڑی ہوندی ہے؟ اوندے وچ او ولا ایہا غلطی تھیندی کھڑی ہوندی ہے، جیڑھے ڄاڑے او پیسے تھیندن اکڑ اچ آ ویندے۔ سدھر ڳیا، کاریں کوٹھیں تے آ ڳیا، نہ پیو دی تربیت دا پتہ لڳدا ہوندے، نہ ماء دی عزت دا پتہ لڳدا ہوندے، نہ چھوٹے بھراویں دا پتہ لڳدا پیا ہوندے، نہ حق ہمسائیں دی عزت پیا کریندا ہوندے۔ مغروری اچ آ ویندے، تکبر اچ آ ویندے۔ پچھے بزرگ ٻیٹھے ہوندن، چڑوک طبیعت دے ٻیٹھے ہوندن، یا سچی کھری ڳالھ منہ تے آکھ ݙیوݨ والے ایہو کجھ ہوندن، یار اٹھ وݙا تھیا، مترݨ نہ سکھیا۔ او وی ڳالھ ایہا تھیندی پئی ہوندی ہے کہ جتنی تیکوں پیسے آ ڳئن، جتنی تیݙے کولوں جائیداد ڳئن، شعور نہیں آیا تیکوں۔ بعض ٹائم اے ہوندے، جیویں کہ کہیں دے گھر کوئی فیملی ٻیٹھی ہوندی ہے، کوئی مہمان آئے ٻیٹھے ہوندن، کوئی بزرگیں دی کچہری لڳی پئی ہوندی ہے، کوئی میݙا پتر ہے، میݙا بھرا ہے، میݙا دوست ہے، میݙا رشتہ دار ہے۔ دوستو، کہیں کولوں پہلی ڳالھ ݙس ݙیواں، کہیں کولوں فضول ٹائم نہیں ہوندا۔ اے ہک سبق ہے، میکوں وی یاد کرݨا چاہیدا ہے، تساں سارے کوں عمل کرݨا چاہیدا ہے۔ ݙیکھو، پنج ست بندے بزرگ ٻیٹھن تھئے، ہک میݙے وسیب دا کوئی نوجوان آ ڳئے، او کوئی چنڳے موضوع تے ڳالھ ٻیٹھے کریندن، یا کوئی خیر صلاح دا حال گھندے ٻیٹھن، یا کہیں ݙکھ اچ ٻیٹھن، یا کوئی رڑھ فصل دے بعد آ ڳئن۔ تریجھا بندہ موٹر سائیکل توں لتھے، ٹردا ہے، ریڑھے تے چڑھیا ودا، سائیکل تے چڑھیا ودا، یا ٹردا آ ڳئے۔ اوں کیا کیتے؟ انہیں کوں آکھیس، بھئی مارکا چپ کرو، چپ کرو، میں تہاکوں ٻی ڳالھ ݙسیندا۔ بھئی او فضول ٻیٹھے الیندن۔ اوہی تاں کئی ڳالھ ٻیٹھے کریندن نا۔ اے سنت طریقہ ہے وے، اساکوں تھوڑا جیہاں ٻہہ کے، سوچ کے، سمجھ کے، سمجھ چڑھݨی چاہیے کہ فلاں بندہ ڳالھ کر ڳئے، اوندے بعد میکوں ڳالھ کرݨ دا واری ملسی، یا انہیں کوں میں آکھساں، یار کجھ میں وی ڳالھ کرݨ چاہنداں۔ ہیں کنوں پئے آہدن، اٹھ وݙا تھیا، مترݨ نہ سکھیا۔ بعض ٹائم ایہا آ ویندا ہوندے، چھوٹے ٻچن گھر قرآن کریم دی تلاوت تھیندی پئی ہے، پڑھدے پئن، یا کوئی گھر دے وچ کوئی ٻیا سبق چنڳا پڑھدا ٻیٹھے، یا کوئی ٻیا کوئی تعزیتی پروگرام چلدا پئے، کوئی ہے، یعنی کہ جیندے وچ تکریم، عزت یا کوئی چپ، ایکول ہووݨ دا سبق ملدا کھڑا ہوندے۔ اوں جا تے کوئی باہمک، بیکار جیہاں کوئی نوجوان ہوندن یا کوئی بزرگ، کوئی وی ہووے، او کیا کریندن؟ اگر انہاں the phone آ ڳئے، اچی اچی آواز نال انہاں کوں الاوݨ پو ڳئے۔ یا قرآن مجید چھوٹے گھر اچ ٻچے پڑھدے پن، قرآن مجید پڑھیندی پئی، اگر کہیں دی کال آ ڳئی ہے، کھلݨ پو ونڄݨا، فون تے وݙا اچا اچا الاوݨ پو ونڄݨا، ہاں سئیں وغیرہ وغیرہ۔ یا وت اتھائیں اگر دل آ ڳیا نہیں ݙیکھݨا، اے گھر دے وچ بھئی پریشانی ہے، یا کوئی مہمان آئے ٻیٹھن، یا بزرگیں دی کوئی ڳالھ تھیندی پئی ہے، اوں جا تے نیٹ چا آن کرݨا تے ولا اوندے وچ گانے لا ݙیوݨا تے کجھ وغیرہ وغیرہ سݨݨا، جیڑھے کہ طبیعت کوں اپ سیٹ کرݨ والا مزاج نہیں۔ ہکوں آہدن اٹھ وݙا تھیا، اٹھ وݙا تھیا، مترݨ نہ سکھیا۔ بعض ٹائم دوستو، اے کجھ ایں گزارش تھی ویندی ہے، میں ہاں، میکوں ماء پیو نے پڑھائے لکھائے، میݙے ٻئے بھائی ہن، باقی دوست ہن، جیویں میں سارے واسطے سانجھی ڳالھ ٻیٹھا کرنا۔ اوندے وچ کیا ہوندے، بعض ٹائم ایں تھیندا پیا ہوندے، میݙے بزرگ نے میکوں آکھے، بابا، کوئی فلاں کم کر آوݨے۔ ہک توں ہیں ڳالھوں آکھیس جو میں اوندا پتر ہاں، ݙوجھا ہیں ڳالھوں پیا آہدن کہ ایکوں پڑھایم لکھایم، ضروراً میݙا آکھݨ وی من گھنسی۔ فوراً میں کیا آکھساں، پڑھیا لکھیا وی ہاں، میں کولو تعلیمی ڈگریاں وی ہن۔ والدین دا وی آکھݨ ہے، یا میݙے کولو نال ٻیٹھا ہویا کوئی بزرگ دوست ہن، انہیں میکوں آکھے، انہیں آکھے کہ بابا، اے فلانا کم کر ݙیو۔ میں انہیں کوں آکھساں، یار، میں اپݨا کم کر گھدم، باقی تہاݙی دیر ہئی۔ ہیندے وچوں اے معلوم تھی ڳئے، وݙے عمراں دا نال تقاضا نہیں ہوندا یا تعلیم گھن ونڄݨ نہیں ہوندا۔ ایندا جیڑھا ذاتی جیڑھا اندر دا ہک شعور ہوندے، او ابھر تے آندا پیا ہوندے سامݨے۔ بعض دفعہ بزرگیں دی مسٹیک تھیندی پئی ہوندی ہے، تربیت نہ ݙیوݨ۔ او جو نہیں، انہیں تے او ڳالھ فٹ تھیندی کھڑی ہوندی ہے، ہیندے تے ایہا ڳالھ فٹ تھیندی کھڑی ہے، یار، میں اپݨا کم کر گھدے، تہاݙا کر گھناں۔ ایندا مقصد ہے پڑھیا لکھیا ہیں، تعلیم تھی ڳئی ہے، تیݙی ڈگریاں گھدی ودی، ولا وی تیکوں الاوݨ دا شعور کائنی، جتنا وݙا تھی ڳئیں، اٹھ وݙا تھیا، مترݨ نہ سکھیا۔ بعض ٹائم اے تھی ویندا ہوندے کہ اپݨی نویں نسل اپݨی منواوݨ پوندی ہے۔ اچھا، انہیں توں ہٹ کے وی تھوڑا ایں ڳالھ کوں قدرا اتے گھن ونڄوں۔ جنہیں کوں میں ووٹ ݙتے، گو او چیئرمین ہے، گو او علاقے دا ممبر ہے، یا اساں سارے رل کے اونکوں وݙا بݨا گھدے سے، اونکوں ووٹ ݙتن سے، او ایم پی اے بݨ ڳئے، ایم این اے بݨ ڳئے۔ جݙاں او ووٹ توں جیتݨ دے بعد او اسمبلی اچ لڳا ڳئے، گو پنجاب اسمبلی اچ لڳا ڳئے یا پارلیمنٹ اچ لڳا ڳئے، اسلام آباد لڳا ڳئے، اپݨی اونکوں جیڑھی سیٹ مل ڳئی ہے، اتھاں او کیا کیتے، اساں اونکوں وݙا بݨائے۔ ڳالھ کوں بریکی نال سمجھو، اساں اونکوں وݙا بݨا کے پیش کیتا کردا کہ تاکہ اے ساݙی اجتماعی کوئی ترقی، اجتماعی کوئی فائدے دی ڳالھ سوچیسی، اونکوں وݙا بݨائیسے تاکہ او ساݙے سارے دے بارے کوئی چنڳی اور اچھی سوچ رکھسی۔ ہوندے وچ او ولا محفل اچ آ ڳئے، ہوں کوں آکھیسے، بابا، تیکوں مبارکباد وی تھی کہ توں جیت وی ڳئیں، ساݙے پبلک دے واسطے تساں ہݨ کوئی چنڳی سوچو ہا، ساݙے واسطے کوئی فنڈنگ دے بارے سوچو ہا، کوئی ساݙے واسطے کوئی سولنگ ہے، نالی ہے، علاقے دیاں سڑکاں ہن یا کوئی سکول ہن، باقی ہسپتال ہن، ڈسپنسری ہن، کوئی کم ہن، انہاں کوں تساں کجھ کرو ہا۔ او آکھݨ، یار، ساکوں ٻئے تھوڑے کم ہن، ساکوں ٻئے ڈھیر سارے کم ہن، اساں فلاں میٹنگ کرݨی ہے، فلاں کم کرݨی ہے، یار، تساں اپݨی ڳالھ کریندے ٻیٹھو۔ اتھوں وی ڳالھ فٹ پئی ٻاہندی ہوندی ہے، اٹھ وݙا تھیا، مترݨ نہ سکھیا۔ اتھوں دا اصل آخری ایندا لب لباب اے بݨدا پیا ہوندے کہ تعلیم، عمرہ یا انہیں شئیں کولوں نہیں ݙیکھݨا چاہیدا۔ شعور دا ہووݨا ضروری ہے دوستو۔ میں امید کردا باقی ٹاپک آوݨ والے ݙیہاڑیں دے وچ ایویں کریسوں۔ اگر تساں دوستاں نے حوصلہ افزائی کیتی، پراݨے پراݨے جیڑھے اکھاݨ ہن میں سارے دوستاں کوں پیش کریساں اور سݨیساں، تساں میݙے نال نال رہسو۔ وت نویں پروگرام تے نویں ٹاپک نال۔